خبيتي يا كلبه؟ جبت لك سلسلة من عند السياخ. وين تروحي؟ يا خرا، شنو هذا؟ حسبي الله ونعم الوكيل، حسبي الله ونعم الوكيل، حسبي الله ونعم الوكيل، حسبي الله ونعم الوكيل. يعطيك الصحة بسي الوالد. اخر الدراسات اثبتت بانه ما في زلمة على وجه الارض بخون، الرجل لا يخون. اه حبايبي، ولا ايش بعملوا؟ طبعا هي نظرية نفسية. هلا بداخل كل رجل في طفل صغير. يا هذا عمري. الطفل طبعا اول ما يشوف اي ست فكرها امه او خالته، auntie. Auntie. فقلبه بدق، تعلق فيها، بصير يروح معها. يعني الموضوع كله شو؟ طفولة. حلو حلو حلو، هلا سفولو. اللي حاب يتزوج، اقسم بالله ما نشرط والو. يديني الماريكان. نضحكوا ولا واش نديروا؟ ما فهمتش. لو اتعرض عليك تتجوز واحدة تاني بس حلوة قوي، توافق؟ اوافق طبعا. بقول لك ايه؟ طب قولي اللي هو عايز يتجوز تاني. سفناش. انت شايف هو اللي ماسك البنت ولا انا؟ مسيطرة. راجل ولا مانيش راجل؟ راجل والله، ربي يعزك يا اخوي. راجل نص 25. 25. انا هو. 35. انا بقى بارك الله فيك. انت لسه صغير. لا، ما انا كبرت خلاص. استنى هوريك. توريني ايه؟ يخرب بيتك، على الطلاق لا اوريك يا اخي، فضايح. يما من نوض الحبيب، قولوا قال لك خالد تاع البليده روح الويليس تجيب شي رمان من عند صاحبي. واه خالد قال لي البارح رمانه هم اللي باين ياكلوه عند صاحب خالد. هو قال لي قولوا كيما هكا، يا روح عند صاحب خالد كاين واها. منو ربك؟ القرآن. القرآن، تمام، كويس. صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. القرآن ربنا، مو هيك؟ إيه. الحمد لله. نبينا من هو نبيك؟ عليه الصلاة والسلام. منو؟ شو اسمه نبيك؟ موسى. عليه الصلاة والسلام. صلى الله عليه وسلم. أنت مسلم مو؟ ها؟ أنت مسلم؟ لا، الحمد لله. صاحبي تحسبها الدخلة تاع الجنة، على بالك ليه؟ ان شاء الله ورا الجنة منا. سلام. ما هي افضل ايام عشتها بحياتك؟ والله افضل ايام عشتها في حياتي 9 شهور في بطن امي، اكل شارب راقد، كل الخدمات متوفرة. من بعد ما خرجت من بطن امي علي الحرم ما بسرت يوم حالي من بطن امي علي. القطة ديالي لحقت لواحد المرحلة اللي لازم نكوبليها، donc اللي عنده قط ولا يقدر يسلفو لي نخليه مع القطة ديالي يكونتاكتيني. ميرسي. نوض بيتحرك وقاعد راقدين عادين بيك الحلو. ما تخافش، اصدم نصدم ونقل. وماذا بكم les abonnés، abonnés abonnés، و malgré tout جانيتو، تهلاو بزاف في روحكم والسلام عليكم.